میں اڳلی ڳالھ جمشید ناشاد صاحب دی کتاب پرایا چندر، اے تہاݙا اپݨا چندر ہے۔ پنجاب کتاب گھر توں اتھائیں موجود ہے۔ ایݙے نال کتاب موجود ہے، دوست گھن سڳدے ہو۔ ہک ڳالھ کریساں، ݙیوار اچ 100 روپے the balance اݙا چھوڑیندے ہو۔ 100 دا میں گھٹ آہدا کھڑاں ویسے، 200-200 دا وی۔ اور اے قیمتی شے ہے کتاب، ساتھی ہوندے۔ اور یقیناً شوقین لوگ ہی اتھاں آئے ٻیٹھے ہو سݨݨ واسطے، پڑھݨ واسطے۔ اگر لوڑ ہووے تاں کتاب کوں ضرور گھنسو، ساݙا آکھݨ ضرور منیسو۔ میں اڳلے شاعر کوں دعوت کلام ݙیساں۔ تہاݙی طرفوں، اپݨی طرفوں جتنے محبتیں دے رنگ ہن، انہاں دے ناویں کریساں۔ ایݙی ڳالھ کیتی میں، تہاݙی طرفوں تے اپݨی طرفوں اور رل تے انہاں کوں محبت پیش کریندے پئے، بشیر غمخوار۔ بھائی، سوہݨی سوہݨی تاڑی مار چھوڑو، سوہݨی سوہݨی۔ اجازت ہے درویش صاحب۔ گزارش اے ہے، بس میں حاضری خلوص نال ݙینداں، کوشش کرینداں جو اپݨا تھݙا ہی سجایا کراں، تہاݙا ٻہݨ ہی، کجھ دوست سویر دے کھڑے ہی ہن۔ توجہ دی درخواست سارے کنے ہے، وقت پڑھݨ دا ہے، الاوݨ دا ڈھیر نہیں، گزارش پیا کرینداں، میݙی کیا لیاقت ہے، کیا ݙیوݨ آیاں۔ میݙی کیا لیاقت ہے، کیا ݙیوݨ آیاں، اندھارے دی ادھ اچ اشا ݙیوݨ آیاں۔ اندھارے دی ادھ اچ، اندھارے دی ادھ اچ اشا ݙیوݨ آیاں۔ میں غمخوار محنت کشیں دا ولی آں، محبت دا میل اے دعا ݙیوݨ آیاں۔ میں غمخوار محنت کشیں دا ولی آں، محبت دا میل اے دعا ݙیوݨ آیاں، محبت دا میل اے دعا ݙیوݨ آیاں۔ دسمبر دے وچ توڑے جون آندا رہ ڳئے۔ دسمبر دے وچ توڑے جون آندا رہ ڳئے، اوندے ظلم سہہ کے سکون آندا رہ ڳئے۔ اوندے ظلم سہہ کے، اوندے ظلم سہہ کے سکون آندا رہ ڳئے۔ اکھیں وچ عجب کارخانہ ہے ہنج دا، میں پیتا تاں پاݨی ہا، خون آندا رہ ڳئے۔ مہربانی صاحب۔ اکھیں وچ عجب کارخانہ ہے ہنج دا، میں پیتا تاں پاݨی ہا، خون آندا رہ ڳئے۔ جیویں جعلی سنداں مل گھن کے کئی گودے ٹائم ٹپا ڳئے ہن۔ جیویں جعلی سنداں مل گھن کے کئی گودے ٹائم ٹپا ڳئے ہن۔ ٻیا حال ݙیوائیں ایویں مسجد وچ ادھ عالم اݨ پڑھ آ ڳئے۔ ٻیا حال ݙیوائیں ایویں مسجد وچ ادھ عالم اݨ پڑھ آ ڳئے ہن۔ انہیں ملک دا حال کنگال کیتے، او دین کوں دا تے لا ڳئے ہن۔ جیڑھے پہلے موئے نی علم کنوں، او وقتی جان چھڑا ڳئے ہن۔ جیڑھے بچ ڳئے ہن، او وی بچݨ دے نہیں، بدمعاش معاش تے چھا ڳئے ہن۔ جیڑھے بچ ڳئے ہن، او وی بچݨ دے نہیں، بدمعاش معاش تے چھا ڳئے ہن۔ تیکوں صوبہ جوڑ کے ان ݙیسن، جیڑھے سولنگ سڑکاں کھا ڳئے ہن۔ تیکوں صوبہ جوڑ کے ان ݙیسن، جیڑھے سولنگ سڑکاں کھا ڳئے ہن۔ جیڑھیاں سیٹاں ملین لاہور وچوں، چپڑاس دیاں ویچ وٹا ڳئے ہن۔ جیڑھی کم دی سیٹ اس ساہ نکلس، کہیں سوتر مسات لو رکھ گھندے۔ ہمسائے مزدور دے پتر کنوں چپڑاس دی سیٹ the لکھ گھندے۔ ہمسائے مزدور دے پتر کنوں چپڑاس دی سیٹ the لکھ گھندے۔ چپڑاس دی سیٹ the لکھ گھندے۔ تیکوں وہم ہے وطن دے ویچݨ دا، خود غرض ہیویں، خوددار تاں نہیں۔ جیڑھی قوم دے سر دا سودا لائی، اوندا دشمن تھئیں، سردار تاں نہیں۔ جیڑھی قوم دے سر دا سودا لائی، اوندا قاتل تھئیں، سردار تاں نہیں۔ جیڑھا ووٹر ٻہہ ٻہہ کل ول ڳئے، اڄ پچھݨ لو آئے بیمار تاں نئیں۔ جیڑھا ووٹر ٻہہ ٻہہ کل ول ڳئے، اڄ پچھݨ لو آئے بیمار تاں نئیں۔ ݙینہہ رات جو گھر پئی گھنڈ کیتی، وت وکݨ لاہور تیار تاں نئیں۔ ݙینہہ رات جو گھر پئی گھنڈ کیتی، ݙینہہ رات جو گھر پئی گھنڈ کیتی، وت وکݨ لاہور تیار تاں نئیں۔ نیوی ٻدھا بݨ ہک ٻیڑی تے، ہٻلاس دا ہرݨ ہرار تاں نئیں۔ وے تیݙا پرچم چم چم جھٹ بھگتاؤں، عباس علمبردار تاں نئیں۔ تیݙے علم دا پتہ ہی لڳ پوندے، توڑے کلمے چھی ہن پنج سݨوا۔ اتھاں زور دا پڑھݨ تے شرم آندئی، ڄل کلہا تھی میکوں انج سݨوا۔ تیݙے علم دا پتہ ہی لڳ پوندے، توڑے کلمے چھی ہن پنج سݨوا۔ اتھاں زور دا پڑھݨ تے شرم آندئی، ڄل کلہا تھی میکوں انج سݨوا۔ میݙے نال نہ اڑ، نہ تاں جو کجھ ہائیں میں وقت کوں ݙس ݙو ٹوک ݙیسائیں۔ پوری توجہ چاہندا بن کے۔ میݙے نال نہ اڑ، نہ تاں جو کجھ ہائیں میں وقت کوں ݙس ݙو ٹوک ݙیسائیں۔ میݙے راہ دا روڑئیں روہ کائنی، جتھاں ٹھاکسیں ٹھوکر ٹھوک ݙیسائیں۔ میݙے راہ دا روڑئیں روہ کائنی، جتھاں ٹھاکسیں ٹھوکر ٹھوک ݙیسائیں۔ متاں تخت تے بخت دی تریڑ ڄمائیں، یک لخت وڳاڑ سنجوک ݙیسائیں۔ میں جیکر مچ غمخوار پیم، کائنات دیاں نبضاں روک ݙیسائیں۔ میں جیکر مچ غمخوار پیم، کائنات دیاں نبضاں روک ݙیسائیں۔ کل منتاں ہن، اڄ دڑکے ہن۔ اے ݙو وقت کھڑا ݙسیندا، ہک ویلے ووٹ منگݨ آندن، ولا اساں ویندے۔ اے پوری منظر کشی تہاکوں ݙسیندا پیاں، جے سچ ہووے تاں دعا کرائے۔ کل منتاں ہن، اڄ دڑکے ہن، ہر نسبت نال نباہ کیتم۔ ݙکھ سکھ اچ سائیں دا سݙ سݨ کے اݨ سر دے بھنڈڑے ٹھاہ کیتم۔ توڑے ترائے ترائے ݙینہہ دا فاقہ ہا، تیݙے ورق ودے چاہ چاہ کیتم۔ وے تیکوں دھرتی ڄایا سمجھ کرائیں منگ ݙتم ووٹ گناہ کیتم۔ تیکوں دھرتی ڄایا سمجھ کرائیں منگ ݙتم ووٹ گناہ کیتم۔ چم چم چمکائیم کار تیݙی، توڑے اپݨے سیت سیاہ کیتم۔ چم چم چمکائیم کار تیݙی، توڑے اپݨے سیت سیاہ کیتم۔ ہر موسم سخت سڑیندا پئے، ساݙے جسم ولھیٹ لباس تاں ݙے۔ وے جیندے نال ہن سنداں ایم اے چاں، کجھ غیرت کر چپڑاس تاں ݙے۔ تاڑی تے مار چا، ہک تیݙی ڳالھ کراں۔ جیندے نال ہن سنداں ایم اے چاں، کجھ غیرت کر چپڑاس تاں ݙے۔ کوئی کتنا قوم دا مخلص ہے، اساں آپ عوام کوں ݙس گھنسوں۔ جیندے ظرف دے قابل لوظ ہوسن، ݙو قسطاں کر کے کس گھنسوں۔ جیندے ظرف دے قابل لوظ ہوسن، ݙو قسطاں کر کے کس گھنسوں۔ جیڑھا جی الوائے اوندے نوکر ہائیں، جئیں دوست ڄمائی اوکوں دس گھنسوں۔ جیڑھا جی الوائے اوندے نوکر ہائیں، جئیں دھونس ڄمائی اوکوں دس گھنسوں۔ جئیں ہݨ مزدور دا حق کھادا، حق پچݨ نہ ݙیسوں، کھس گھنسوں۔ حق پچݨ نہ ݙیسوں، کھس گھنسوں۔ وے ذرا وقت کوں ورقہ بدلݨ ݙے۔ جئیں ہݨ مزدور دا حق کھادا، حق پچݨ نہ ݙیسوں، کھس گھنسوں۔ ذرا وقت کوں ورقہ بدلݨ ݙے، تیکوں چڑھدا ݙیکھ کے چس گھنسوں۔ تیکوں چڑھدا ݙیکھ کے چس گھنسوں۔ کمزور تاں ہیں غمخوار اساں، جیویں تئیں سمجھے کمزور نسے۔ جیکوں توں مل ڳئیں ساݙا حصہ ہی ہے۔ اساں ملک دے سائیں ہائیں، چور نسے۔ اساں ملک دے سائیں ہائیں، چور نسے۔ اور ہک قطعہ پڑھݨ چاہنا۔ جے توجہ چاہساں، کجھ نہ کجھ استعارے نویں نال، ہک نویں علامت نال پڑھدا پیاں۔ کوئی دھپ دا ایجھا محشر ہے، جیڑھا جسم دی چھاں وچ فیڈ ونڄے۔ پوری توجہ چاہنا، تھکے بے شک ٻیٹھے ہو۔ کوئی دھپ دا ایجھا محشر ہے، جیڑھا جسم دی چھاں وچ فیڈ ودے، جند نال جہان جڳائے دا نت نندر دے ناں وچ فیڈ ودے۔ جند نال جہان جڳائے دا نت نندر دے ناں وچ فیڈ ودے، جیندا فکر چراغ دماغ دا ہے، اوندا دڑکا دھاں وچ فیڈ ودے، اوندا ناں غمخوار خدا ڄاݨے، جیندا نمبر ہاں وچ فیڈ ودے۔ اوندا ناں غمخوار خدا ڄاݨے، اوندا ناں غمخوار خدا ڄاݨے، جیندا نمبر ہاں وچ فیڈ ودے۔ غزل دے شعر پڑھ کے سٹیج وینداں، بزرگیں کوں مل کے مہلت منگیج سڳدی ہے۔ مل کے مہلت منگیج سڳدی ہے، موت آئی ہوئی جھلیج سڳدی ہے۔ موت آئی ہوئی جھلیج سڳدی ہے، موت آئی ہوئی جھلیج سڳدی ہے۔ میل جتنی ہے دل دے برتن تے، ہکی ہنج تے لہیج سڳدی ہے۔ میل جتنی ہے، میل جتنی ہے دل دے برتن تے، ہکی ہنج تے لہیج سڳدی ہے۔ توں جے آندئیں تاں راہ دی زینت لو، کہکشاں وی لہیج سڳدی ہے۔ توں جے آندئیں، توں جے آندئیں تاں راہ دی زینت لو، کہکشاں وی لہیج سڳدی ہے۔ سانگ تے سر میݙی لیاقت نہیں، سانگ تے سر میݙی لیاقت نہیں، سانگ سر تے ٹنگیج سڳدی ہے۔ سانگ تے سر میݙی لیاقت نہیں، سانگ سر تے ٹنگیج سڳدی ہے، سانگ سر تے ٹنگیج سڳدی ہے۔ اے پیار ویسے تاں سک دا سودا ہے، پیار ویسے تاں سک دا سودا ہے، جنگ ہے وی جتیج سڳدی ہے۔ مہربانی سئیں، مہربانی۔ ہاں، پیار ویسے تاں، پیار ویسے تاں سک دا سودا ہے، جنگ ہے وی جتیج سڳدی ہے۔ پورا مشاعرہ سݨی ٻیٹھے ہو، شعر پڑھݨ چاہنا۔ خون اتنا ہے جسم وچ حاضر، جتنا نہیں آکھیا۔ خون اتنا ہے جسم وچ حاضر، ہک ہتھیلی رنگیج سڳدی ہے۔ بڑی مہربانی۔ خون اتنا ہے جسم وچ حاضر، ہک ہتھیلی رنگیج سڳدی ہے۔ قوم غمخوار نندر ہے واقعی، کوئی جڳائے تاں جڳیج سڳدی ہے۔ قوم غمخوار نندر ہے واقعی، کوئی جڳائے تاں جڳیج سڳدی ہے۔ صحیح راہ تے راہݨ دا حوصلہ ݙے، یا راہ توں اچھل بھکا سٹ، جی چھڑوا سٹ۔ صحیح راہ تے راہݨ دا حوصلہ ݙے، یا راہ توں اچھل بھکا سٹ، جی چھڑوا سٹ۔ پوری توجہ چاہنا، جی چھڑوا سٹ۔ توں حکم چلا، تیݙا کیا لڳدے، ݙو لفظیں وچ بھگتا سٹ، جی چھڑوا سٹ۔ ݙو لفظیں وچ بھگتا سٹ، جی چھڑوا سٹ۔ او وعدہ کر جیڑھا وسر ونڄی، جیڑھی عید آوے ترٻا سٹ، جی چھڑوا سٹ۔ غمخوار جناب دے راہ ݙے جے، جیڑھی اکھ جھنکے کڈھوا سٹ، جی چھڑوا سٹ۔ غمخوار جناب دے راہ ݙے جے، جیڑھی اکھ جھنکے کڈھوا سٹ، جی چھڑوا سٹ۔ تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیوے، اکھ نال چݨیم ککھ راہ دے بن تنخواہ دے۔ ہاں، تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیوے، اکھ نال چݨیم ککھ راہ دے بن تنخواہ دے۔ اکھ نال چݨیم، تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیوے۔ اکھ نال چنم ککھ راہ دے، بن تنخواہ دے، سندھ سودھ کے پچھدن کتھ ویسیں، پندھ پوہ دی رات سیاہ دے، بن تنخواہ دے۔ ہر جذبہ پاک سڄاک میݙا، لئی لام کرائی مُل پاہ دے، بن تنخواہ دے۔ تیݙی تانگھ تے رکھ غمخوار ݙتن، بھاہ نال انبار کپاہ دے، بن تنخواہ دے۔ بھاہ نال انبار کپاہ دے، بن تنخواہ دے۔ اے صبا آن ݙسائے، تیݙا یار آیا ٻیٹھے۔ صبا آن ݙسائے، تیݙا یار آیا ٻیٹھے۔ تیݙے کیتے گھن کے بہار آیا ٻیٹھے۔ توجہ پوری چاہتا، مزاج میݙا اپݨا ہے۔ تیݙے کیتے گھن کے بہار آیا ٻیٹھے۔ میں آکھے اوکوں آکھ ونڄ وت ٹکرسوں، میکوں ہݨ ہجر دا خمار آیا ٻیٹھے۔ میں آکھے اوکوں آکھ ونڄ وت ٹکرسوں، میکوں ہݨ ہجر دا، میکوں ہݨ ہجر دا خمار آیا ٻیٹھے۔ کوئی تاں آہدے خزائیں دی مار اوکھی ہے۔ کوئی تاں آہدے خزائیں دی مار اوکھی ہے۔ کوئی ݙسیندے خزاں توں بہار اوکھی ہے۔ کوئی ݙسیندے خزاں توں بہار اوکھی ہے۔ موت ٹکری ہے جتھاں میکوں آکھے سی، اے ݙوہائیں کشے نہیں انتظار اوکھی ہے۔ موت ٹکری ہے جتھاں میکوں آکھے سی، اے ݙوہائیں کشے نہیں، اے ݙوہائیں کشے نہیں انتظار اوکھی ہے۔ میݙے کئی لفظ عقلوں اڳونہے وی ہن۔ میݙے کئی لفظ عقلوں اڳونہے وی ہن۔ تیݙے سونہے وی ہن، میݙے سونہے وی ہن۔ تیݙے سونہے وی ہن، میݙے سونہے وی ہن۔ دوستیں دے آوازے سݨیم، علم تھئے آدمی دی شکل وچ وٹھوئے وی ہن۔ دوستیں دے آوازے سݨیم، علم تھئے آدمی دی شکل وچ، آدمی دی شکل وچ وٹھوئے وی ہن، آدمی دی شکل وچ وٹھوئے وی ہن۔ اور لڑکھڑاندے ہوئے قدم، چھیکڑی قطعہ ہے کہ توجہ دی درخواست کرینداں جو اے وہویا ساݙا گھر ہے۔ اتھاں تساں چپ کر کے سݨیے تہاݙی منت ہے، لیکن پورا مشاعرہ سݨی ٻیٹھے ہو، اردو ادب دا مطالعہ کریندے ہو، فارسی دا کریندے ہو، سرائیکی سݨدے ہو۔ قطعہ پڑھدا پیاں، ݙو لائنیں تے توجہ چاہنا، گزارش کیتی ہم۔ لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تاں ہے، ساہ مسافر کوں مقامی درد مل پوون تاں ہے۔ ساہ مسافر کوں مقامی درد مل پوون تاں ہے۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس۔ پوری توجہ چاہنا۔ توں نہ روویں۔ اور خصوصاً اے تیرے ٻاہر دے دوست آئے ٻیٹھن سارے، بھاویں سݨݨ والے، بھاویں پڑھݨ والے۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس۔ ہنجوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تاں ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ تساں تاڑی مارو تاں میں ساہی کر ݙینداں۔ بڑی مہربانی۔ توں نہ روویں، توں نہ روویں، توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس۔ ہنجوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تاں ہے۔ او ہیݨا ہا میݙے دم تے مگر وزبر ودا رہ ڳئے۔ ہائی ہیݨا ݙاڈھا ہی رہ ڳئے۔ اڳوں وجہ ݙسینداں۔ او ہیݨا ہا میݙے دم تے مگر وزبر ودا رہ ڳئے۔ خدا دا گھر ہے دل، ظالم خدا دے گھر ودا رہ ڳئے۔ او ہیݨا ہا میݙے دم تے مگر وزبر ودا رہ ڳئے۔ خدا دا گھر ہے دل، ظالم خدا دے گھر ودا رہ ڳئے۔ اوں آکھیا ہا کݙاہیں کھلدیں نکھڑساں وت نہ ول ملساں۔ اوں آکھیا ہا کݙاہیں کھلدیں نکھڑساں وت نہ ول ملساں۔ او نہیں نکھڑیا اوندی منت میکوں اے ݙر ودا رہ ڳئے۔ او نہیں نکھڑیا، او نہیں نکھڑیا اوندی منت، او نہیں نکھڑیا اوندی منت۔ اوندی منت، میکوں اے ݙر، میکوں اے ݙر ودا رہ ڳئے، جیندے واسطے میں تہاکوں نال رلاوݨ دی کوشش کیتی ہے۔ ہاں، ہاں۔ او آکھیا ہا، کݙاہیں کھلدے نکھڑساں، وت نہ ول ملساں۔ او نہیں نکھڑیا، اوندی منت۔ میکوں اے ݙر، میکوں اے ݙر ودا رہ ڳئے۔ پوری توجہ چاہنا، تیݙا رسݨ دا شوق ہے، سوچ کے رس، میکوں منتاں کرݨ دا ݙا بھل ڳئے۔ پوری توجہ چاہنا، تیݙا رسݨ تے روح ہے، سوچ کے رس۔ میکوں منتاں کرݨ دا ݙا بھل ڳئے۔ ہک تشبیہ استعمال پیا کرینداں، اوندی حد ݙیکھݨی ہے۔ میکوں منتاں کرݨ دا ݙا بھل ڳئے، بھلیا کیڑھی حد تائیں ہے؟ جیویں تھل دامان دی دھرتی دو چھل پٹݨ دا بھنڄ دریا بھل ڳئے۔ جیویں تھل دامان دی دھرتی دو چھل پٹݨ دا بھنڄ دریا بھل ڳئے۔ وائے ایں ہکے سال اچ سوچ تاں سہی، تیکوں کتواں قول ولا بھل ڳئے۔ ایں ہکے سال اچ سوچ تاں سہی، تیکوں کتواں قول ولا بھل ڳئے۔ غمخوار سریر دی مسجد وچ ہتھ جوڑیم، حرف دعا بھل ڳئے۔ غمخوار سریر دی مسجد وچ ہتھ جوڑیم، حرف دعا بھل ڳئے۔ بھلا پوری توجہ چاہنا۔ ہے جے تائیں مرض مریسوں پئے، جݙاں آ ڳئی خیر دوا گھنسوں۔ ہے جے تائیں مرض مریسوں پئے، جݙاں آ ڳئی خیر دوا گھنسوں۔ تیݙے ہجر دے غم کوئی غوز ݙتی، سر نقش قدم توں چا گھنسوں۔ تیݙے ہجر دے غم کوئی غوز ݙتی، سر نقش قدم توں چا گھنسوں۔ تائیں جے کر وت کوئی دروہ کیتا، کہیں روہ تے بھا ٹمکا گھنسوں۔ ہاں، تائیں جے کر وت کوئی دروہ کیتا، کہیں روہ تے بھا ٹمکا گھنسوں۔ کوئی چݨک چہاب دی چس ݙے ڳئی، غمخوار پھلور سوا گھنسوں۔ کوئی چݨک چہاب دی چس ݙے ڳئی، غمخوار پھلور، غمخوار پھلور سوا گھنسوں۔ آخری بند ای ہے، عید اچانک مل پئے ہیں، اڄ منت لا میݙو ݙیکھ تاں سہی۔ تاڑی مارو تاں تساں کجھ نہیں تھیندا۔ ہے عید، اڳوں پوری توجہ چاہوں، جیڑھے روزے دے آداب کنے واقف ہن۔ اڳوں میں استعمال پیا کرنا، ہک حق پیا منگدا، توجہ چاہوں۔ ہے عید اچانک مل پئے ہیں، اڄ منت لا۔ اے بند چھیکڑی پڑھدا پیا میں روڑے۔ اڳلے مصرعے تے سارے مجمع کنے توجہ چاہنا، دعا گھنݨی چاہنا۔ تہاݙے نال دا فقیر ہاں تے گھڑے دی مچھی ہاں۔ جیڑھلے حکم تھیندے آ وینداں۔ میں گزارش پیا کرنا، ہے عید اچانک مل پئے ہیں، اڄ منت لا میݙو ݙیکھ تاں سہی۔ فطرانہ فرض ہے سب کہیں تے، کر فرض ادا میݙو ݙیکھ تاں سہی۔ فطرانہ فرض ہے سب کہیں تے، کر فرض ادا میݙو ݙیکھ تاں سہی۔ کر پاݨی پتھر دل میݙا، متاں وسمے بھا میݙو ݙیکھ تاں سہی۔ ودھ ویسن ساہ غمخوار میݙے، توڑے نہ الوا میݙو ݙیکھ تاں سہی۔ غمخوار، ودھ ویسن ساہ غمخوار میݙے، توڑے نہ الوا میݙو ݙیکھ تاں سہی۔ بندے ہک مصرع ݙے کے ہک موضوع دا ٹر پوندن تے بند پڑھݨ چاہندا میں ولا ای۔ توڑے نہ الوا میݙو ݙیکھ تاں سہی، میݙو ݙیکھ تاں سہی۔ کل وسدا ناں ہک ہوندا ہا، اڄ رہ ڳئے گفت شنید کنوں۔ رمضان ہا، اڄ رہ ڳئے گفت شنید کنوں۔ رمضان اچ روزے بکھ ماہیے، ݙکھ ڈھین شوال شدید کنوں۔ کہیں اُک اچ اُک چُک تھی ڳئے ہاں، غمخوار سڄݨ دی دید کنوں۔ ہر روزہ سݙ سݙ آہدا ڳئے، بس پہلے مر ونڄ عید کنوں۔ ہر روزہ سݙ سݙ آہدا ڳئے، بس پہلے مر ونڄ عید کنوں۔ کہیں ملک دے مخلص شاہ وانگوں، کہیں ملک دے مخلص شاہ وانگوں۔ نوجوان ٻیٹھے ہو تے میں انہیں کوں توجہ دی درخواست پیا کرنا۔ مخلص شاہ وانگوں جیندا چرچا دور قریب اچ ہا، اوندے پیار دے کہیں پروانے دی پرواز دا راز رقیب اچ ہا۔ اوندے تر تر تکݨ دی تراکڑ وچ شہ رگ دا شہر صلیب اچ ہا۔ غمخوار فقط قربانی نہیں، ہر عید تے کسݨ نصیب وچ آ۔ غمخوار فقط قربانی نہیں، ہر عید تے کسݨ نصیب وچ آ۔ تیݙا حکم منیندا ہاں، وقت ہئی ساتھیا، سوچ کے ساتھ ݙے، تھک ونڄیں تاں اتھاؤں ابتدا نہ کرو۔ وقت ہئی ساتھیا، اڳوں لفظ تے توجہ چاہنا، سارے شعراء جیڑھے ادیب کرے ہا، گزارش کیتی، وقت ہئی ساتھیا، سوچ کے ساتھ ݙے، تھک ونڄیں تاں اتھاؤں ابتدا نہ کروں، چئوں چوتھائیں دے ایں چوک توں چک ونڄوں، کوئی قسم نہ اٹھاؤں، مک مکا نہ کروں۔ چئوں چوتھائیں دے ایں چوک توں چک ونڄوں، کوئی قسم نہ اٹھاؤں، مک مکا نہ کروں، مک مکا نہ کروں، کوئی خوشی نہ مناؤں، ایں ملاقات دی رو کے نکھڑے ونڄوں، الوداع نہ کروں۔ کوئی خوشی نہ مناؤں، ایں ملاقات دی رو کے نکھڑے ونڄوں، الوداع نہ کروں۔ بس ݙوہیں تھی کرائیں آپت اچ اݨ سونہے واقفیت دی غلطی ولا نہ کروں۔ توں جتھاں رہ ونڄیں شالا خوش رہ ونڄیں، میݙا غیلہ نہ ݙے، میں جتھاں رل ونڄاں، یا دعا منگ دل نال اوں وقت دی، توں میکوں بھل ونڄیں، میں تیکوں بھل ونڄاں۔ توں میکوں بھل ونڄیں، میں تیکوں بھل ونڄاں۔ ڳالھ اے وݙی نی تے ویسے تساں کنے دعا گھندا۔ توں میکوں بھل ونڄیں، میں تیکوں بھل ونڄاں۔ اکھ دی ماکھی نہ سمجھیں بھلاوݨ میݙا۔ اکھ دی ماکھی، اکھ دی ماکھی نہ سمجھیں بھلاوݨ میݙا۔ کیا خطا ہے میݙی، کیوں وسرساں تیکوں؟ کیا خطا ہے میݙی، کیوں وسرساں تیکوں؟ میں کنوں ہٹ کرائیں جیندا منہ ݙیکھسیں، میں نہ ہویم توڑے میں نظرساں تیکوں۔ میں نہ ہویم توڑے میں نظرساں تیکوں۔ تیݙی نفرت دی نک تار نائیں جھاڳ کے، انت ہک ݙینہہ گوارا گزرساں تیکوں۔ میݙا وعدہ ہے راہ چھوڑ ݙیساں تیݙا، اتفاقا جݙاں وی ٹکرساں تیکوں۔ بے وفائی دی پل دے پروں ٹپ کرائیں، توں ایہا بے اصولی مکمل ݙکھائیں۔ بھلݨ مکھڑا، اڳلا مصرع سٹیج چھڑیندا پیا۔ بے وفائی دی پل دے پروں ٹپ کرائیں، توں ایہا بے اصولی مکمل ݙکھائیں۔ میں تاں مجبور ہاں تیݙا منہ ݙیکھݨم، توں نہ ݙیکھیں میݙو، آپ کوں جھل ݙکھائیں۔ اچھا، قطعے دا حکم ݙتے نے، محسوس نہ کرا، گزارش پیا کردا ہمی۔ اے لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تاں ہے۔ ساہ مسافر کوں مقامی درد مل پوون تاں ہے۔ توں نہ روویں، ہک دفعہ اوں آکھیا جو ہا اوں شخص، بس۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص، بس۔ ہنجوں نہ آسن ٻاہر او، اکھیں نکل پوون تاں ہے۔ اڄ وسݨئی وس گھن مہلت ہئی، نہ تاں سنبھل سبھائیں میں وس پوساں۔ اڄ وسݨئی وس گھن مہلت ہئی، نہ تاں سنبھل سبھائیں میں وس پوساں۔ اتھ اتھ دا اٹ نئیں جتھ پھرساں، تیݙے نال کتھائیں میں وس پوساں۔ تیݙے نال کتھائیں میں وس پوساں۔ توں خالق میں مخلوق تیݙی، میݙے وس ودھوائیں میں وس پوساں۔ جݙاں مینہ اسمان تے مک ونڄݨی، میݙو حکم چلائیں میں وس پوساں۔